ژھن پو ژھنِنگ، نِ٘ین پو نِ٘ینِنگ کھٹپی مین۔ می منگفو نہ رو منگفو۔ ہرکُونمو چِک، ننگسپو بگیا۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینل کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُو بیس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ بلتی تملون٘ی فچدپی ژھرِنگ دِرِنگ یو بجی ہیریسی پروگرام پو اِن۔ گوپی پروگرام نِ٘یسی تم ژھرِنگ نُو جوا سہ بیاسید۔ ن٘تی موتی میُون٘ی سی کھُوتی بُوژھونگ نہ وخسی مِژھونگ لہ مِنمی مِنفی شیس نہ شنگ ژھورپو مہ یا ن٘تی تملونگ نہ مثال کُن اِنسُوک۔ چا زیربا نہ دُونمی تُوس کُنِنگ نُو دوسے تُوس نمزِنگ یودپا ژوخپو شیس علم ژبی سکول زیربے، شیسی اشی زیربے میدسُوک۔ یا لوکھپو دُونمی تُوس کُنِنگ دنیا گن٘ی لوکھپو یو اِنسُوک۔ لو بگیا نہ ستونگ رگلفی لزا لہ انسانی رگوے ہا فوقفی مِک کُن لہ تھونگفی کڑُونگ زدمسے زدُوسے کھیونگسے یا تملونگ نُو زیرے یود۔ تملو دنیا گن٘ی سکت گنگمِنگ زیرے یودپِن۔ خیر تم پو کھُوٹ بید، دِرِنگ جوابے گو مہ گو ہی تملو نہ دوی فشدپو۔ ژھن پو ژھنِنگ، نِ٘ین پو نِ٘یدِنگ کھٹپی مین۔ کوچہ ژھن بید، کوچہ نِ٘ین بید، ژھنی زنگیونگ لہ شورے گوا بیاسے یقسید نِ٘یمی رُو میُون٘ی رگی خلِنگ خلِنگی کھہ۔ کھوقکھولی جُوک نہ رگان٘و یود۔ عیسوی سنہ 1840 کھہ نہ 1947-48 تھونمن ن٘دانگ ڈوگرون٘ی ژون کھرِمِنگ کھٹس۔ دے تُوس پو ژھن نقپو اِنپا، ٹھوپ تُوس۔ لو بگیا نہ بگید لہ دے ٹھوپ ژھنی تُوس پو چھمسے رگان٘وے نِ٘یمہ شیس۔ لو ستونگ چِک نِ٘یس دُونی کڑا جوا بیا مید۔ مہ ن٘تی مِک کُن لہ تھون٘ین یود۔ سمیونگ چِک نہ ڈری چِک نہ تھُولی تھِنگسے بازاری برنڈون٘ی دُوکپی ہلم کھن یعنی موچونگ دوسے دُکان تنگسے سلینے کھرچھوس ننگ تنگسے ننگدو نُو گاڑی ہلژانگسے ن٘ری یا ژھے کھہ مِک لہ تھون٘ین۔ پالشی ستونگمہ ٹون٘ی ترکلو فچوسے سوسمن یعنی نسوار ژون٘ین یودپی نرفی اشیون٘ی اولاد کُنی دوسے کنٹھا لہ پینیس کرید۔ ژھن پو ژھنِنگ کھٹپی مین۔ یو ژوخپو مثال مہ منگمو یود۔ اون٘ا نِ٘ین پو نِ٘یدِنگ سہ کھٹپی مینسُوک۔ لو سکور خسُوم جی دُونُو ن٘تی دُکاندار منگفو ژھونگ کھیونگما راولپنڈی گوے وخ لہ چھوغو دُکاندار چی نہ فیل لہ پینے سکیسے کھورے گوے اِنپا۔ دی خنمی گردش ن٘ا پژے کھسمن سُو سہ مہ سونگ ہئی ہئی دنیائی کھہ۔ لس جُوک دے جق کُن سہ تھونگس، دے چھوغو دُکاندار پوے جوان فلُو سی جق چِک کھوری نن٘ی غدُونگ تھل پو اری کھہ خطُوبین یود۔ چِگی ترِس، دی غدُونگ تھل پو چھرکھب لہ یقفی اِن چا خطُوبے؟ فلُو سی زیرسید، فُوشِنگ لہ۔ فے میدپا شِنگ مید تھُو زیرے یود۔ تا غدُونگ تھل خطُوبسے جق چِگی زن تھوبی شِنگ گِک یا اِن اے جق لہ۔ یو ژوخپو زگنگ لُونگ ن٘تی مِک کُن لہ تھونگسید۔ تھون٘ین سہ یود۔ دی نمزِنگ نُو چرق خسیر خسیر چرق گوید۔ ہلتڑق کُن فیوکپو سونگ، فیوکپونگ ہلتڑق گوید۔ یو فری دی تملو بِنگ زیرے یود۔ ژھن پو ژھنِنگ، نِ٘ین پو نِ٘یدِنگ کھٹپی مین۔ دِرِنگ جوابے نِ٘یسی ریسی تملو نہ دوبی فشدپو۔ می منگفو نہ رو منگفو۔ لس چھود می منگ رُوبفی ہا گوے مین۔ دے لس پو بی تونگوے عشقی میو کھوے سنِنگ لہ جینے یودے مید نہ۔ فو نو خسُوم یود، دونگ لہ نن٘ا خسُوم، ترُوک، اتو نہ ان٘و کلبہ نہ بگیاد۔ فو نو ژھنکو فلق چِک بیاسے نرفہ بیاس نہ بلق لہ مُوٹُوک تنگ نہ بلق بجقپن۔ سہ لہ تم زیر چُوکپا ینمِن۔ اون٘ا بے مین۔ تا کھوڑا بیُونگی ژھن لہ لنگسے صفو تنگمِن۔ ملچِک یودپی وخ لہ فنگ فنگ کل کل بیاسے بے اِن۔ ہسکے کھیانگ مین نہ ن٘ا مین نہ سونگسے کھوڑا بیُونگفی جق لہ چقفر گے جِنگ پو گیو لہ اونگنُوک، گے ژھر پو گے چھرگن پو گو لہ تھوبتُوک۔ یو دفتر کُنِنگ سہ اِن، سمق لس سہ اِن۔ مزوری پا مندہ 20، 30 لس بین یود نہ چِک ایکھہ غدونگ ٹھُوزُومی ایکھہ گوا۔ چِگی چُھوی تھُونگما ژوخچی بیاسے رول ایکھہ گوا۔ بجی غا ایکھہ فونگ فق چی لہ ڈرِم فلق لہ دُوب زُوم چی بیاسے نہ ایپسے دُوکپا۔ مِک ہرکوین لس مہ بے می لہ رو زیربی اِن۔ لس مہ بے می نہ شِمی ژوخس اِن۔ دو فری زیرے یود، می منگفو نہ رو منگفو۔ دیرِنگ جوا بے خسُومی ریسی تم لو۔ ہرکُونمو چِک ننگسپو بگیا۔ ن٘تی دونمی تُونگ کُنِنگ نُو دوسے ژوخپو تھانے زیربے، عدالت زیربے، دینے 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 میدسُوک۔ چِگی چِگانگ چی ہرکُوسے کھیرس نہ ملے چِگی تبیس چی تنگما یا ہرکُونمو ن٘وزِن بیا فقشوق چی لہ ہلتید زیرین شوق بوا ہلتا یا بلبِس چِگی گوے کھہ دخون چی قار چی تنگسے دو لہ تریا بلبِس پو سی زیربا ہرکُونمو سی دے چِگانگ پو کھورس، کھُوری چھمفلق لہ بورس، کسکہ لہ ببس، کھو سی قار گون یود۔ گاہے گاہے دین سی گوے اِنسُوک یا ہرکُونمو بی کنگ رزیسِنگ نُو ینگ چی کنگمہ فوق نہ تبیس پِنگ نُو دے می بی مِنتخ پو بیُونگما یا دے می بی شکل پو غدونگ غزو تھونگما یا لم پو لہ قار گونی دخون گون پی ژام پو زُولفا دُوکتُوک۔ گاہے دین سہ بے اِنسُوک ڈونگمیونگ ریڑے بین یا چِگانگ ستورفی می بے ننگ نُو گوا۔ قارِنگ سوخمہ کھورے سہ گوا۔ دے چیز پو سوخمِنگ تنگسے نہ کھورے سونگسے نہ ژھن لہ وخپو ژھن قارِنگ نُو تھُومسے کھورے سونگسے دے فنگمہ دو لہ سوخمہ فنگمہ زیربی اِن۔ کھیربو تا چِگی کھیرسید اون٘ا ننگسپو سمق لہ۔ دوسے وخ سِنگ تھانِنگ کھیرید۔ ہرکُونمو ن٘وزِن بیا لہ کھو زُونما لہ تا ن٘دانگ چی زیرُوک تا شیک زیرُوک یا شیک سونگفو سونگفو لہ تریا۔ گاہے دینے سہ گوید چِگِنگ نہ تمتھل لستھل چی رگلید۔ لے کھو دے میو گار پہ اِنسُوک، کھو فلان یُولی می، فلان ڈونگمی اِنسُوک۔ لسنگن پو چِگی بیا ننگسپو ڈونگمی یُولمی سمی گنگمہ لہ گوا۔ دے وخ لہ زیرید ہرکُونمو چِک ننگسپو بگیا۔ یا دیرِنگ سہ خپیری ژھیر پو مہ ییکھہ یقس۔ دی پروگرام پو لہ ہلتین چِک چِک پو لہ تھون چُوگین شوخس۔ خدا تھن نہ ایرے سی ینگ تملو نِ٘یس خسُومی فشدپو کھورے اونگ کھن۔ یا جُو، خدائے فارم۔